قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وشفيعنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال تبارك وتعالى في القرآن المجيد: فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: من أحب لله وأبغض لله ومنع لله وأعطى لله فقد استكمل الإيمان. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا صاحب الجمال ويا سيد البشر، يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا ومولانا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، منی عزت داریں غیرت مندیں مات و گوہاراں، شمے دیما سورہ نازعات ءِ چند آیات تلاوت کنگ بو اور اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ یک فرمانی بھی ہم شمے خدمتا وانگ بوت۔ تو قرآن شریف ءِ اے آیاتانی توکا اللہ تبارک و تعالی دو انچیں چیز ذکر کنگا ایں کہ اے دوئیں چیزانی وجہ چی کجام بھی مسلمانے، کجام بھی انسانے اللہ تبارک و تعالی نافرمان بی، اے دوئیں چیزانی وجہ چی آ انسان جہنم جو استیں روگ مستحق بنی، جہنمی بنی۔ اور دو عمل اللہ تبارک و تعالی، دو کار اللہ تبارک و تعالی انچیں ذکر کنگائیں کہ کجام بھی مسلمانے، کجام بھی انسان، یعنی ہما مسلمان مراد، مسلمانی انسان کہ اے دوئیں عمل انکاں، اللہ تبارک و تعالی آ مسلمان آرا جنت توکا داخل فرمائنی۔ اولی دوئیں ہما عمل کہ آ عمل وجہ چی کہ انسان جہنمی جوڑ بی، آنی متعلقہ اللہ تبارک و تعالی فرمائنی۔ فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى۔ دو کار، دو عمل، دو چیز کہ انسان آرا جہنم نیمگا برا، آ کجام آں کہ اللہ تبارک و تعالی وتی کلام توکا ارشاد فرمائنگائیں۔ فأما من طغى، اولی کار، اولی عمل ہمیشیں کہ ہما انسان کہ اللہ تبارک و تعالی وتی بندگی واسطہ پیدا فرمائینتا، لیکن اللہ تبارک و تعالی بندگی را یلہ بکا سرکش جوڑ بی بی۔ طغى، طاغوت، یعنی قرآن زبان سرکش جوڑ بی بی، اللہ تبارک و تعالی حکمانی گما بغاوت بکا۔ آ انسان نافرمان بی، اللہ تبارک و تعالی ای نافرمانی وجہ چی، ای سرکشی وجہ چی اللہ پاک آئی را جہنم توکا دور دا۔ اولی کار کہ انسان آرا جہنم نیمگا با، منی عزیزاں، منی مات و گوہاراں، اللہ پاک نافرمان بوگیں، آ سرکش جوڑ بوگیں۔ سرکش کجام بھی انسان جوڑ بی، اللہ پاک آئی را جہنم توکا چگل دا۔ دومی کار کجامیں کہ اللہ تبارک و تعالی وتی انسان آرا جہنم توکا دور دا۔ فأما من طغى وآثر الحياة الدنيا، دومی کار، وآثر الحياة الدنيا، کہ دنیا زندگی آرا ترجیح بدا، دنیا زندگی آرا بہتر و شتر و افضل بسمجھی، آخرت زندگی آرا ترجیح مدا، آخرت زندگی آرا پسے پشت بکا۔ اللہ پاک ای وڑیں انسان آرا کہ دنیا آرا دیما کا، آخرت آرا پشتا کا، اللہ پاک ای وڑیں آرا بھی جہنم توکا دور دا۔ یک کار دنیا توکا کنے بئی دنیا توکا ای فائدہ رسی، اگر ای کارا نہ کنے ترا آخرت فائدہ رسی۔ تو یک انسان چون کا دنیا فائدہ خاطرا آخرت نقصان را زوری برداشت کا، گڑا منی عزیزاں اللہ تبارک و تعالی ای وڑیں انسان را اللہ گوشی من جہنم توکا دور دیں۔ مثال کے طور پر رب العالمین رسول فرمائنی، الراشي والمرتشي كلاهما في النار، رشوت زوروک و رشوت دیوک دوئیں جہنمیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ رشوت ہما انسان داں کہ آ انسان جہنم توکا رو، رشوت ہما انسان زوری بی آ انسان جہنم توکا رو۔ لیکن فرمائیں کہ شما رشوت مزورے۔ اب دنیا فائدہ چیئے کہ رشوت زورے، پیسہ ترا چند رسی، کار تئی پیسانی وجہ چی بننتے۔ لیکن منی عزیزاں، لیکن یک انسانے رشوت را ترک کن، گوشی من جو استیں، ما رشوت نزوریں، ما ایمانداری گو ما وتی وقت را گوازینگ لوٹیں۔ ادا ای اللہ پاک حکما را پورا کن، رسول اللہ اطاعت کن، رشوتا چی وترا دور داری۔ اب سود کن، سود خوارے گوما، سود زوروکے گوما، اللہ تبارک و تعالی فرمائنی منی جنگ ہما انسان گوما کہ آ سود وارتیں۔ لیکن ای اللہ حکما زوری، سود نوا، آخرت را دیما کن، رشوت نزوری، آخرت ءَ را دیما کن۔ گڑا اللہ تبارک و تعالی اشی را کامیاب کن کہ آخرت ءَ را دیما کن۔ لیکن اشی بالمقابل، اشی مقابلہ یک انسانے دنیا ءِ چند مال ءِ خاطرہ رشوت زوری، دنیا ءِ چند مفادات ءِ خاطرہ سود وارتیں، تو اللہ تبارک و تعالی گوشی، گڑا اے وڑیں انسان کہ سرکش بھی جوڑ بی اور جو اسے دنیا ءِ زندگی ءَ را آخرت ءِ سربرا ترجیح داں، تو رب العالمین فرمائنی، فإن الجحیم ہی المأوی، گڑا ایشانی ٹکانہ رب العالمین فرمائنگا جہنم۔ تو منی عزیزاں، ایشانی ٹکانہ اللہ پاک گوشی جہنم۔ تو ما ہر وقت وتی آخرت ءَ دیما بکناں، اللہ ءِ فرمانبردار بباں، گڑا منی عزیزاں، اللہ تبارک و تعالی مارا کامیاب کن۔ اور انچو کہ قرآن شروع ءَ دو آیات شمے کرا دگہ بھی ہم وانگ بو، آ ہما آیاتاں کہ اللہ پاک آہانی متعلقہ فرمائنی کہ کجا مسلمانی ای آیاتانی متعلقہ چلی، اللہ تبارک و تعالی آئی را جنت توکا بھی داخل کن۔ چنانچہ رب العالمین فرمائنی، وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى۔ رب العالمین فرمائنی، ہما انسان کہ قیامت روچا اللہ تبارک و تعالی بارگاہ حاضر بوگا چے ترسیتیں، اللہ دیما پیش بوگا چے ترسیتیں، وتارا گناہ چے بچارینی، وتارا سودا چے بچارینی، وتارا رشوت زورگا چے بچارینی، مات و پتانی نافرمانی بوگا چے بچارینی، ظلم کنگا چے بچارینی۔ اللہ تبارک و تعالی گوشی، اے منی ترسا چے نماز بھی وانی، وتارا روچگ بھی کنتے، پردہ اہتمام کنتے، دروگ نہ بندی۔ اللہ پاک فرمائنی، وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ، اے انسان کہ منا چے ترسیتے، گڑا اشی ٹکانہ چیئے؟ جنتیں۔ اشی ٹکانہ جنتیں۔ تو منی عزیزاں، ہر انسانی اگر دیما ہمے گپ بہ بی کہ منا اللہ تبارک و تعالی دیما اشتگی ایں، منا حساب و کتاب اللہ را دیگی ایں، منا دروگ بدلا، اللہ رسول فرمائیں، مسلمان ہر گناہ کن لیکن دروگ نہ بندی، لیکن اے مسلمان دروگا چے ترسیتیں۔ الصدق ینجی والکذب یہلک، دروگ مردما را تباہ و برباد کن، اے وتارا دروگا چے دور داری۔ گڑا منی عزیزاں، اللہ پاک فرمائنی، اے وڑی انسان ٹکانہ جنت ایں۔ اے وڑی انسان ٹکانہ جنت ایں۔ تو منی عزیزاں، اللہ تبارک و تعالی مردما را ترس بی، گڑا چم غلط چست نہ بی۔ اللہ ترس بی، گڑا گوش غلط استعمال نہ باں۔ اللہ ترس بی، گڑا وتی زندگی توکا خیانت کس نہ کن۔ مرچی اللہ ترس نہ بوگ وجہ چی؟ اللہ مستریں حکم نماز 100 فیصد میں زندگیانی توکا زندگ نہ۔ اللہ ترس نہ بوگ وجہ چی منی عزیزاں، رمضان روچ کیتیں کئی مسلمان ورنتیں۔ اللہ ترس نہ بوگ وجہ چی مسلمان گانا بجانا سر عام گوش داراں۔ اللہ ترس نہ بوگ وجہ چی قتل و غارات بوگائیں۔ اللہ ترس نہ بوگا چی دز و ڈنگی بوگائیں۔ اللہ ترس نہ بوگ وجہ چی فحاشی و عریانی بوگائیں۔ اللہ ترس نہ بوگ وجہ چی میوزک عام بوگائیں۔ اللہ ترس نہ بوگ وجہ چی ہر انسان منی برات واجہ و دوستاں ظالم بنتا۔ اللہ ترس نے۔ اما اللہ کہ چچو طاقتور و قدرت والیں کہ منی تی چمے خیانت بھی زانتے۔ اما اللہ چچو طاقت والیں، آ گپ کہ من تو درشانے نہ کناں، زبانا چے تالان نہ کناں، گپا نہ جناں، لیکن رب العالمین منی تی اما زبانے بھی گپ کہ در نیت کا دلے توکا اللہ آئی چی بھی سرپدیں واقف۔ یعلم خائنۃ الاعین، اللہ پاک چمے خیانت زاں، وما تخفی الصدور، تئی دلے توکے چیرے رازاں بھی زاں، انہ علیم بذات الصدور، انچیں زانوکی کہ تئی دلے توکا چی استی اللہ آئی را بھی سرپد۔ تو منی عزیزاں، اللہ ترس منی تی دلے توکا بہ بی۔ یک گپے کہ اللہ ترس دلے توکا بوت، اللہ تبارک و تعالی اے وڑی انسان ٹکانا، فإن الجنة هي المأوى، جنت آئی ٹکانا اللہ پاک فرمائنی بی۔ اور دومی کجام انسان کہ اللہ تبارک و تعالی آئی را جنت توکا داخل کا، ونهى النفس عن الهوى، ونهى النفس عن الهوى، وتی نفسارا، وتی خواہشاتانا داریتیں، وتی نفسانی خواہشات متعلقہ نہ چلی، وتی نفسانی خواہشات مطابقہ نہ چلی۔ ہر انسانے کہ نفسانی خواہشات، نهى النفس عن الهوى، وتی نفسارا، وتی خواہشاتانا داریتیں، وتی نفسانی خواہشات متعلقہ نہ چلی، وتی نفسانی خواہشات مطابقہ نہ چلی۔ ہر انسانے کہ نفسانی خواہشات مطابقہ چلی، اللہ تبارک و تعالی آئی را جہنم توکا چگل داں۔ ہر انسانے وتی نفسانی خواہشاتانا داری، اللہ فرمانبرداری و محمد رسول اللہ اطاعت توکا زندگی گوازینی، اللہ پاک گوشی آئی ٹھکانہ، فإن الجنة هي المأوى، آئی ٹھکانہ جنت۔ مرچی دین ءَ را بھی ما وتی نفسانی خواہشات بنائینتا۔ ہر چیزے کہ مارا ہما وڑ سمجھا کہ ما ہما وڑ کناں۔ زکے روچیں یک غیر مسلمی ءِ، یک کافری ءِ، اللہ ءِ نافرمانی ءِ جنازہ وانگ بی، کئی سال وتی زندگی زیارتاں گوازینتا، کئی سال وتی زندگی کفر ءِ گما گوازینتا، کئی سال وتی زندگی محمد رسول اللہ ءِ نافرمانی ءِ گما گوازینتا، نماز ءِ انکار ءِ گما گوازینتا، روچگ ءِ انکار ءِ گما گوازینتا، وتی غلطیں عقائدانی گما گوازینتا۔ مرچی قومیت ءِ ناما مسلمان گوشی من بلوچی ہوں، اللہ ءِ نافرمانی ءَ کاں، محمد رسول اللہ ءِ نافرمانی ءَ کاں، وتی بلوچیت ءِ اطاعت و فرمانبرداری توکا ڈبتا۔ کئی مسلمان زکی جنازہ توکا شامل بوتا؟ شرم بکن اے وڑے مسلمان کہ محمد رسول اللہ ءِ اطاعت و فرمانبرداری ءَ دور ایں، اللہ ءِ قرآن ءِ آیات ءَ چہ بھی بے حیالیں، بے حیائیں، بے لگامیں مسلمان۔ قرآن ءِ آیات ءَ چہ بے حیالیں۔ رب العالمین فرمائنی، ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا، کہ ہما مسلمان کہ اللہ تبارک و تعالی بندیں، آ مسلمان واسطہ، آ مومنانی واسطہ اللہ وتی حبیب ءَ را گوشگائے کہ اے منی پاکیں پیغمبر، تئی واسطہ مناسب نہیں اور ہما تئی گوما ایمان کارا، آ مسلمانانی واسطہ مناسب نہیں کہ مشرک واسطہ دعا بکنا۔ مشرک واسطہ دعا بکنا۔ تو سجی زندگی شہ وتی کفر گما گوازینتا، مشرکیت گما گوازینتا، ہمدردی و خیرخواہی وتی جاگہ ہیں۔ درد مارا بی بی کہ یک انسانے پرچہ بے گناہ جنگ بی، یک انسانی قانونی کارروائی جنگ چلگائیں، پرچہ آئی را عدالت انصاف نہ رسی۔ لیکن منی عزیزاں، پرچہ ما مسلمان وتی رب و وتی رسول چہ بے حیالاں؟ کہ قومیت ءِ مردم ہمیچو بے غیرت بہ بنی، ہمیچو بے شرم بہ بنی کہ نہ مسلمانیں مات و گواراناں بھی یاد پیدا کی کہ ما مسلمانے ہوں، نہ جو ہستیں مسلمانیں براتاناں یاد پیدا کی کہ ما مسلمانے ہوں۔ صرف ما بلوچی ہوں، ما رویں جو ہستیں غیرانی کافرانی جنازہ توکا شامل بیں۔ باندا برو آنی جو ہستیں نامراد توکا گڑا ما ادی و مدیانی توکا بھی شامل ببو۔ تو بلوچی برو شامل ببو گڑا۔ قیامت روچ یاد بکن، نفسانی خواہشات چلوکیں ہما انسان کہ آ علماء کرام ای بھی فرمائتا کہ اگر یک انسانی سرپد بوتا، ای کافری، پدا بھی آئی جنازہ توکا شرکت کتا، آئی را معلوم بوتا کہ ایشی جنازہ وانگ شر نہیں، پدا حق سمجھتا، پدا بھی جنازہ ونتگ گوں، پدا بھی آئی جنازہ را صحیح لیکتا، فرمائنت وتی نکاح بھی تجدید بکنائنی، وتی ایمان بھی تجدید بکنائنی۔ اور کبیرہ گناہ اشی کتا، گناہ مرتکب بوتا، اللہ تبارک و تعالی کرا توبہ و استغفار بھی ہم بکن۔ تو اے درجہ من تو منی عزیزاں مکپاں، محمد رسول اللہ چہ بے حیال مبو۔ اللہ رسول چہ من تو شرتر نہ بوتگاں کہ آپ علیہ الصلوۃ والسلام ناکو وفات کنگائیں۔ آپ علیہ الصلوۃ والسلام وتی ناکو کرا کے، اللہ رسول وتی ناکو کرا کے، منی ناکو، ہما ناکو کہ اسلام جو ہستیں خیرخواہ بوتا لیکن ایمان نیارتا۔ آپ علیہ الصلوۃ والسلام خیرخواہ بوتا لیکن ایمان نیارتا۔ آپ علیہ الصلوۃ والسلام دین پیش کو، کلمہ بوان، منا محمد اللہ منا رسول منا بلیک۔ گوشگا لگے کہ من زانی تو اللہ برحقیں پیغمبرے، من زانی تی آورتگیں دین برحقیں، لیکن پدا بھی من وتی قوم وجہ چی ایمان نیاری۔ ہمیں قوم وجہ چی اللہ تبارک و تعالی جہنمی بنائے۔ مرچی منا و ترا ہمے قوم ءِ دردا کشتا، ہمے قوم ءِ وجہ ءَ چہ اللہ تبارک و تعالی جہنم ءِ توکا چگل دا۔ دومی نقطہ ہم ادا سمجھارینگ لوٹگا ہوں کہ آپ علیہ الصلوۃ والسلام ءِ ہما ناکو کہ اسلام ءِ خیر خواہ، اللہ ءِ نبی ءِ خیر خواہ، لیکن پدا بھی آخری وقت ءَ کلمہ نوان، دنیا چہ شت، آپ علیہ الصلوۃ والسلام وتی ناکو ءِ واسطہ استغفار کنگا لگے کہ من وتی ناکو ءِ واسطہ اللہ تبارک و تعالی کرا سفارش کیں، اللہ جنت ءِ توکا داخلی بکن۔ تو رب العالمین کلام آیات نازل فرمائیں، ما کان للنبی والذین آمنوا، اے نبی تئی واسطہ مناسب نہیں، اور تئی ہمراہیں ہما ایمان والاہانی واسطہ مناسب نہیں کہ یک مشرکی واسطہ جو ہستے آئی واسطہ دعا بکن۔ یہ جنازہ چیے؟ جنازہ یک دعائے کہ تمام مسلمان اللہ تبارک و تعالی کرا ای میت واسطہ سفارش کنا، اور غیر مسلم واسطہ، کافر واسطہ، مشرک واسطہ تئی رب پرمائنگائیں، تئی نبی را منع کنگائیں کہ جو ہستے آئی واسطہ دعا و استغفار مکن، اللہ یہ بخش نکن۔ من تو کے وتی بلوچیت جاڑینگا ہاں، من تو کے وتی بلوچیت ادا اظہار کنگا ہاں کہ من جو ہستے یک غیر مسلم واسطہ سفارش کیں۔ تو منی عزیزاں، اے ظلمے بوتا۔ اللہ تبارک و تعالی مارا جو ہستیں، اللہ پاک مارا سمجھتا بفرمائنی۔ ہمدردی وتی جاگہ ہستے، خیر خواہی وتی جاگہ ہستے۔ آ مسلمان بشتے نا، کونیا بوشتاتے نا، وتی ایمان صفاکی ثبوت بداتے، وتی ایمان ثبوت بداتے کہ ما مسلمانی ہوں، من جو ہستے کفر اور اسلام درمیانہ فرق کنگ زانی، اگرچہ جو ہستے ظالمہ ظلم کتا، ما مظلوم ہمراہ ہوں، لیکن ما مسلمانی ہوں، ما غیر مسلم جنازہ توکا شرکت کت نہ کئی۔ منی رب منا اجازت نہ داں، منی پیغمبر منا اجازت نہ داں، منی شریعت منا اجازت نہ داں، منی اسلام منا اجازت نہ داں، منی قرآن منا اجازت نہ داں، منی احادیث منا اجازت نہ دیا محمد رسول اللہ، ما چپے ما جو ہستے غیر مسلم جنازہ توکا شرکت کی۔ نام و نہادیں مسلمان، نام و نہادیں وتی نام ءِ چمکائینگ ءِ واسطہ چیزے را سیاست ءِ جو ہستے اڑک ءَ آئی ءِ بیماری ءَ گتا، چیزے را جو ہستے وتی قومیت ءِ اڑک ءَ آئی ءِ بیماری ءَ گتا، چیزے وتی پیش دارگ ءِ واسطہ یک کافر ءِ جنازہ ءِ توکا تو شتگ ءُ شرکت کتا، شرم ترا بیتیں۔ تو منی عزیزاں، آئندہ کجام بھی مسلمانی گما غلطی بوتا، آئندہ توبہ و استغفار بکن، آئندہ ءِ واسطہ میں وڑیں غلطی نہ کن، اللہ منا معاف بکن یکے چکرا۔ اگر مبی اللہ مکنا، ہمے گناہ وجہ چی منا جہنم توکا چگل دیگ بی بی، منی چی حال بی؟ تو وتی نفسانی خواہشات چی دور ببنے، دین جو ہستے اطاعت نامے، اللہ حکم منگ نامے، محمد رسول اللہ فرمان برداری نامے، وتی خواہشاتانی نام دین نہیں کہ ہرچی منی دل لوٹی، ہرچی منی قوم منا گوشی، ہرچی منا جو ہستے خیالات انگیرا کو تمام آور چلی۔ مسلمان، ترا محمد رسول اللہ کرتا گورائیں، تو محمد رسول اللہ دامن گتا، تو لا الہ الا اللہ کڑائے توکائے، تو آزاد نئے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، پہن لو کرتا محمد کی غلامی کا۔ او منی مات و گواراں، اگر محمد رسول اللہ اطاعت کنے گڑا جنت توکا داخل بے، محمد رسول اللہ دامنا گرے جنت توکا داخل بے۔ نفسانی خواہشات چلوکارا اللہ پاکا برباد ساریا بھی کتا۔ ہنگامہ انسان کہ نفسانی خواہشات مطابق چلی، اللہ یارا بھی برباد و تباہ کا۔ تو منی عزیزاں، وتی نفسانی خواہشاتانی مطابق مچلنے۔ اللہ ءِ ذات ءِ استحضار من ءَ ترا بہ بی، کجام بھی جاگہ ءَ من تو اللہ ءِ نافرمانی ءَ کنگ ءَ بہ باں، من تو ہمے بگوشاں منی رب من ءَ گندگ ءَ ایں، ما اللہ ءِ نافرمانی کت نہ کئیں۔ ما وتی رب ءِ جو اسے نافرمانی کت نہ کئیں۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ ءَ اللہ ءِ ذات ءِ استحضار ءَ، اللہ ءِ ذات منی دیما بہ بی، اللہ ءِ ذات ءِ استحضار من ہر وقت ءَ بہ بی۔ چند واقعات من اشانی بھی شمئے دیما عرض کنگ لوٹی۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ یک کافرے گوما جنگ ءِ میدان ءَ جنگ کنگا ایں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ہمے کافر ءَ را دور دا، تلوار ءَ را کشی کہ من نوں آئی ءَ را قتل بکیں، جہنم واصل بکیں۔ تو ہمے کافر سیدنا علی رضی اللہ تعالی عنہ ءِ گوما دعویٰ کنگا، حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ دیما را تکی جا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فوراً وتی زہما را داری، فوراً وتی تلوار ءَ داری یلہ دا۔ کافر حیران بی کہ منا پرچہ یلہ کو؟ تو گوشگ ءَ لگی کہ تو منا تو قتل کنگا اتے، منا قتل کتگ بی تو دگہ قادر اتے، طاقت ترا استا، تلوار تی دستا، پرچہ منا یلہ کو؟ گوشی من ترا وتی ذات ءِ واسطہ اولا قتل نہ کنگا اتوں، من ترا اللہ تبارک و تعالی رضا ءِ واسطہ قتل کنگا اتوں۔ جب تو منا تک دیما جا، منی وتی جند ءِ تبا، منی طبیعت توکا شامل بو، منا غصہ بی یات کو، ما ہمے واسطہ ترا یلہ کو کہ اولا ترا اللہ ءِ واسطہ جنگا اتوں، ترا انو جو استے وتی ذات ءِ واسطہ جنگا۔ تو اشے منی عزیزاں اللہ ءِ ذات ءِ استحضار کہ کمے بی دل ءِ ہما کیفیت بدلے بے یک مجرمے ءَ را یلہ کو۔ تو مرچی منا ترا اللہ ءِ ذات ءِ استحضار نی، اے بلائیں مجمع ءِ توکا کئی مسلمان اتاں، ایشانا اللہ ءِ ذات ءِ استحضار نیستا کہ من یک بلائیں کبیرہ گناہے کنگا ہوں، بلائیں مین چوک ءِ توکا ہر کس شراب ورگا را گناہے سمجھی، اے بلائیں مین چوک ءِ توکا ہر کس زنا کنگا بلائیں گناہے سمجھی، اے بلائیں مین چوک ءِ توکا ہر کس قتل کنگا را بلائیں گناہے سمجھی۔ لیکن او مسلمان، تو یک کافرے جنازہ وانگا ئے، تو پرچہ اشی را گناہ نہ سمجھتا؟ پرچہ اللہ ءِ نافرمانی نہ سمجھتا؟ تو منی عزیزاں، اللہ تبارک و تعالی کرا توبہ و استغفار بکنا، اللہ ءِ ذات ءِ استحضار منا و ترا بی بی۔ ہر وقت جب منا ترا غصہ بی کہ منا و ترا محبت بی بی، کسی را عطا کنے، کسی را نہ دیے بی، ہما اللہ تبارک و تعالی واسطہ بی بی۔ کامل ایمان والا ہمے انسان را گوشاں کہ آئی را ہر وقت اللہ ءِ ذات ءِ استحضار ایں، یک کارے کاں اللہ ءِ واسطہ کاں، کارے آ چی رکیتیں اللہ ءِ واسطہ رکی، وتی ذاتیات توکا شامل نبی۔ اگر مرچی منا و ترا قومیت دیما بلے بوتگا، لیکن اللہ ءِ واسطہ و ترا بداشتیں، گڑا من تو کامل ایمان والا اتاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، وقال رسول الله صلى الله عليه وآله وسلم، من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنگائے کہ کامل ایمان والے مردم کجام ایں؟ ہما انسان کہ کامل ایمان والے، ادا منا و ترا بلائیں بلائیں فرض نمازانی واسطہ نہ گوشگائیں، روچگ و زکات واسطہ نہ گوشگائیں کہ منی تی توجہ بی سیڑا نہ شتا کہ اللہ رسول کامل ایمان والا کجامی را گوشگائیں۔ چار چیز کامل ایمان والے رسول اللہ بیان کو۔ اولی کامل ایمان والے علامات گوشت، من اعطى لله، جو کسی را مال دا، کسی را پچ دا، کسی را ورگ دا، کسی گوما کارا یہ کہتے فرمائے تے مردم کامل ایمان والے۔ من اعطى لله، جو عطا کا، جو دم مردم را بی اللہ واسطہ دا، وتی ذاتیات واسطہ نہ دا کہ مرچی من اشی را دیگا ہوں باندا منا بداں۔ منی کار اشی ءَ شر کتا، من اشی ءَ را اے واسطہ دیگا ہوں۔ نا، نا منی عزیزاں، بلکہ اللہ ءِ رضا ءِ واسطہ دیگا ہیں۔ اولی کامل والا ایمان ءِ علامات۔ دومی کامل ایمان والے علامات فرمائیں، ومنع لله، کسی ءَ را ندم بی اللہ ءِ واسطہ نداں، اللہ ءِ رضا ءِ واسطہ نداں۔ اب جیسا کہ یکے دروازگ ءِ دپا کہتے شرابی کہ منا پیسہ بدے، بزگ تو بوگا ہے کہ من بدینی، لیکن منا کامل یقین ہے کہ من اشی ءَ را اگر 1500 روپی دستا بدی رو شراب وارتے۔ اگر اشی ءَ را من پیسہ بدی رو کریش و پتہ نہیں آ دگہ جوا توکا وڑائینی، دگہ ڈرگزانی توکا زراں وڑائینی، دگہ نشہ آور چیزانی توکا وتی زندگی ءَ را خراب کا، تو ادا اللہ ءِ واسطہ وترا داری آئی ءَ را نداں۔ تو فرمائے تے کامل ایمان والے دومی علامات، ومنع لله، اللہ ءِ واسطہ کسی ءَ را نداں۔ سیمی کامل ایمان والے علامات گوشت، احب لله، محبت بیکاں، دوست کسی ءَ را داری گڑا اللہ ءِ رضا ءِ واسطہ داری۔ آئی ءِ مال و دولت ءِ وجہ چی آئی ءَ را دوست نہ داری، شکل و صورت ءِ وجہ چی آئی ءَ را دوست نہ داری، قوم و قبیلہ ءِ وجہ چی آئی ءَ را دوست نہ داری، اللہ ءِ رضا ءِ واسطہ آئی ءِ گما محبت کا۔ اجنبی انسانے، لیکن محبت کئی واسطہ کا؟ اللہ ءِ رضا ءِ واسطہ کا۔ لیکن من تو مرچی و باندا چونا؟ اگر منی و تئی جو ہستیں جنگی عمل دگہ یک انسانی گوما ہے، لیکن من تو نام کناں کہ پلان قومے مردمے تو آئیے گوما نفرت کنگا ئے۔ اے سندھی اے، اے پٹھانی اے، اے پنجابی اے، منا نفرت اے، من بلوچی ہوں۔ رسول اللہ فرمائنگا ایں، کامل ایمان والا ہما ایں، من احب للہ، کسے محبت کن گڑا اللہ واسطہ کن، سندھی و پٹھان و پنجابی نہ چاری، آ وتی مسلمانیت چاری۔ ہاں، ہما کہ جو سے نفرت لائق ایں، کہ تئی کارا خراب کنگا، بکا ظلم کنگا، بکا آنی گما نفرت۔ آ بھی نفرت بھی کنے ہم کئی گما، کئی وجہ چی بکا، کئی واسطہ بکا۔ آئیے واسطہ بھی رسول اللہ فرمائیں، و ابغض للہ، بغض بھی بکا، عناد بھی بکا اللہ رضا واسطہ۔ یک ظالم ظلم کنگائیں، ما بغض کے یا ظالم سرا اللہ واسطہ ظلم، بغض داریاں یہ واسطہ، اللہ واسطہ جو استے ما یہ سرا نفرت کے۔ کامل ایمان والے علامات گوشت، احب للہ، محبت بکاں، دوست کسی را داری گڑا اللہ رضا واسطہ داری۔ آئیے مال و دولت وجہ چی آئیے را دوست نہ داری، شکل و صورت وجہ چی آئیے را دوست نہ داری، قوم و قبیلہ وجہ چی آئیے را دوست نہ داری، اللہ رضا واسطہ آئیے گما محبت کاں۔ اجنبی انسانے، لیکن محبت کئی واسطہ کن؟ اللہ رضا واسطہ کن۔ لیکن من تو مرچی و باندا چونا؟ اگر منی و تئی جو ہستیں جنگی عمل دگہ یک انسانی گوما ایں، لیکن من تو نام کناں کہ پلان قوم مردمے تو آئیے گوما نفرت کنگا ئے۔ اے سندھی اے، اے پٹھانی اے، اے پنجابی اے، منا نفرت اے، من بلوچی ہوں۔ رسول اللہ فرمائنگا ایں، کامل ایمان والا ہما ایں، من احب للہ، کسے محبت کن گڑا اللہ واسطہ کن، سندھی و پٹھان و پنجابی نہ چاری، آ وتی مسلمانیت چاری۔ ہاں، ہما کہ جو سے نفرت لائق ایں، کہ تئی کارا خراب کنگا، بکا ظلم کنگا، بکا آنی گما نفرت۔ آ بھی نفرت بھی کنے ہم کئی گما، کئی وجہ چی بکاں، کئی واسطہ بکاں۔ آئیے واسطہ بھی رسول اللہ فرمائیں، و ابغض للہ، بغض بھی بکاں، عناد بھی بکاں اللہ رضا واسطہ۔ یک ظالم ظلم کنگائیں، ما بغض کے یا ظالم سرا اللہ واسطہ ظلم، بغض داریاں یہ واسطہ، اللہ واسطہ جو استے ما یہ سرا نفرت کئے۔ لیکن اے نہ، ہر انسان گوما ظلم بکاں، سوری، ہر انسان گوما نفرت بکاں، ہر انسان گوما جو استے عداوت بکاں، ہر انسان را برا بسم۔ ہر کس برا نہیں، ہر کس برا نہیں۔ اللہ فرمان بردار دگہ قومانی توکا بھی باز ایں۔ صرف من تو اللہ فرمان بردار نہ، من تو صرف نام بکناں، نفرت بکناں، گڑا منی تئی مسلمانی چی پش کپتا؟ محمد رسول اللہ فرمان متعلقہ گڑا من تو چی بگوشاں؟ من احب للہ و ابغض للہ و اعطی للہ و منع للہ فقد استکمل الایمان۔ محمد رسول اللہ فرمائیں، محبت بکا اللہ واسطہ بکا، نفرت بکا اللہ واسطہ بکا، عطا کنے چیزے کسی را دیے اللہ واسطہ بدے، کسی را دارے نہ دیے گڑا اللہ واسطہ مدے۔ اے تئی کامل بوگے علامات و ایمان علامات گوشتگا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مرچی ذاتیات وجہ چہ من تو غصہ کن، ذاتیات وجہ چہ نفرت کن۔ تو منی برات و واجہ و دوستاں اور منی مات و گواراں، و اما من خاف مقام ربی، ہما انسان کہ اللہ تبارک و تعالی دیما قیامت روچ حساب و کتاب دیگا ترسی، اللہ تبارک و تعالی فرمائنی چہ ٹکانا جنت ایں۔ اے تمام کارانی کنگا پیسر من تو منی عزیزاں وتی آخرت دیما بکناں کہ اللہ را حساب و کتاب دیگی، کہ اللہ کرا بھی منا حساب دیگی۔ گڑا اللہ تبارک و تعالی کرا ترسے، وتارا جو ہستے تمام کاران چی جو عطا کنگے گا، جو کنگے گا، جو نہ کنگے گا، ہما وڑ چلے منی عزیزاں، گڑا اللہ ترا کامیاب کن۔ نہ تو من تو وتی نفسانی خواہشات بچلاں، گڑا من تو ہمیشہ ہمیشہ نافرمانی نیمگا رواں، ہمیشہ ہمیشہ نقصان نیمگا رواں۔ اللہ ذات استحضار۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ یک موقعیا سفر روگائیں، یک شوانگی گندی پسے چارینگائیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہمیں شوانگارے گوشی پسے شیران بکش منا بوارے۔ آ زمانہ ای شوانگانا مالک نیمگا اجازت بھی بوتا کہ اگر مسافر راہ شیر لوٹی، آئی را بدیے، یا اگر جو سے باغ والا بوتگا، کسی جو سے باغا چی پھل فروٹ لوٹی، اگر باغے توکا موجود ہے، آ مسافر را بھی بواریں۔ تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہمے چرواہا، ہمے شوانگا را گوشی کہ منا پسے شیران بواریں۔ تو شوانگ گوشی کہ پسے شیرے مالک جو ہستیں، ما آئی کرا اجازت نگتا، حالانکہ اجازت بوتا، پدا بھی اللہ تبارک و تعالی ترس انگا دلے توکا ہستا۔ تو گڑا ہما شوانگ ترس اللہ دلے توکا مانا، گڑا آ شوانگ گوشگا ہا کہ من ترا اے حسابا چون وارینت کت کئی۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ خلیفہ ہیں، مزید امتحان گرگے واسطہ گڑا گوشگا لگے کہ تو مارا یک پسے بوارین، پدا جو ہستے وتی مالکا را بگو کہ جنگلا جو ہستیں گرک بھی ہم بازیں، شیر بھی ہم بازیں، چیتا بھی ہم بازیں، یعنی گرک بازیں۔ تو بگو جو ہستیں بیڑیا یا گرک یا جو ہستیں یک پسے برتا، تئی مالک ترا ہچ نہ گوشی۔ گڑا شوانگ گوشی، ما اگر مالک کرا دروگ بندی، فأین اللہ، گڑا اللہ کجائیں؟ گڑا منی رب کجائیں منا گندگائیں؟ ما چاہے زمین چیرا برویں، چاہے زمین سربرا ببیں، مالک کرا دروگ تو بندیں، لیکن اللہ کرا چی بگوشی ما؟ اللہ ذات استہزاء را کہ جو ہستے یک جنگل شوانگی، آ بھی اللہ کرا چچو ترسوکیں۔ مرچی اللہ ترس نی، تمام چیزانی توکا ملاوٹ۔ اللہ ترس نی، تجارت توکا دو نمبری۔ اللہ ترس نی، مستری گری و مزدوری توکا دو نمبری۔ اللہ ترس نی، حتیٰ کہ ہمیں ریڑی والا سروپ موز بہا کنا، ہما جاگہ گئیتگاں، آہانی سربرا اسٹیکر جنا، ہما انار کہ ہما ریڑی والا نا معلوم ہے کہ اشی توکے انار، ہما تجربہ بنیادا زان کہ پختینا، سرکینا یا بے تامینا، یکے کپ کتا، دپے سوریں ایر کتا، سور سورا گندگا پیدا کن، باقی اسپیتیں اناراں توکے ایوڑ مردمانا رد دیاں، بہا کنگا ہاں، اللہ ترس نیستی۔ کئیتگیں چیزانا چیرگا بکن ریڑیے، شرینانا سربرا بکن، اور بہا کنگے ٹیما دستا چیرا را بدے، ملاوٹ کا مردمانا بدے، رد بدے۔ اللہ ترس نے، لیکن اگر اللہ ترس ہستا تو آ زمانہ منی عزیزاں لوگانی توکے بھی مردم کہ خلیفہ جو ہستے متعلقہ مردمانا معلوم ہے کہ خلیفہ سکتے نے، لیکن پدا بھی خلیفہ موجود نہیں لوگے توکا، لیکن اللہ ترس موجود ہے، پدا بھی دو نمبر ملاوٹ کنگا ترسگا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ خلافت زمانہ شپا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دمکانی توکا گشت کنگائیں۔ حکمران ذمہ داری کہ وتی رعیت خبرگیری بکا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انصاف والا عادل بادشاہ، عادل خلیفہ گشت کنگائیں کہ منی موجودگیا، منی حکومتیا دجلہ کنارہ یک کچکی ممری، کسے گژنگ مبی، کسے پریشان مبی، کسے بیمار مبی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گشت کنگائیں۔ یک لوگی توکا یک ماتے چکارا گوشگائیں کہ او منی چک، پسانا دوشتا۔ چک گوشگائیں پس درشتگاں۔ گڑا گوشی شیر کم آں۔ گوشی شاید بلکہ چارہ کائی کم بوتگ، ہمے واسطہ شیر کم داتا۔ مات وتی ہمے جنکیں چکارا گوشی، گڑا شیرانی توکا آپ مان بکن، ما وتی گراکاں جو ہستے ہما مقدار شیر سر ببن، گراکاں بدیاں۔ چک گوشی امیر المومنین منع کتا۔ خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اما منع کتا۔ گوشی خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ برے کجا ہمے شپے نیما لوگے توکا وابیں وتی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چک و ماتے مکالمہ اشکنگائیں، چک و ماتے درمیان الوت و گپانا اشکنگائیں۔ کہ چک چی گوشگائیں کہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ منع کتا، مات گوشی آپے مان کن، بلے شیر باز با، عمر فاروق تو وابیں۔ گڑا چک گوشی، عمر فاروق تو وابیں، فأین اللہ، اللہ گڑا کجائیں؟ عمر رب گڑا کجائیں؟ منا گندگائیں۔ عمر رب منا گندگائیں۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اے چکے ادا انچو دوست بی، ہمے لوگارا نشان جن شپا رو وتی لوگا، صبح بی چکے بالغیں شباب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گوشی تو سانگ نہ کتا، تو نکاح کنگ لوٹے، من یک انچیں ایمانداریں جنکی زانی، غریب گھرانہ، غریبیں مردمے، لیکن ایماندارے، دولت والا نے، لیکن بلائیں دولتے آئی کرا ہستیں، من ترا ہما جنکے گما نکاح دیگ لوٹیں۔ اے جنکارا کئی ترس استا؟ اللہ ترس استا، اللہ ذات استحضار استا۔ من یزا یہ نصیب و مقدرہ بچا کہ ایمان برکتا، اللہ ترس برکتا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پیمیں شہزادہ، آئیے چک بھی شہزادہ، تمامیں جو استیں مردم آئی چکے گما نکاح واسطہ تیار اتاں، لیکن آئی نصیبہ، آئی ایمانہ، آئی کامل ایمان وجہ چی اللہ پاک سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چک آئی نصیبہ کو۔ نکاح بی، نکاح چی پد اشان چی اللہ پاک، یعنی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چکا چی اور جو استی آئی جنکا چی یک اللہ پاک بچکی چکی عطا فرمائنی، آئی نام عمر بن عبدالعزیز، آ بی عادلیں بادشاہ کہ حضرت عمر بن عبدالعزیز دورہ، یعنی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بگو نماسگ، آئی عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دورہ گرک و پساں یکیں تالاب توکا آپ وار۔ ای وڑی انصاف، جب عدل و انصاف زندگ بی، گڑا جانورانی توکا بی آنی اثرات گندگ کاہنتے۔ جب عدل و انصاف گندگ نبی، حکومتی سطح ظلم بی، تو آ ظلم جو ہستیں، ہما ظلم جو ہستیں شعاع، ہما ظلم للک آئیے منی عزیزاں باقی آئیے اثرات بی عوام الناس توکا بی ہم کیتے۔ تو اللہ تبارک و تعالی مے شمے دلانی توکا خوف پیدا بفرمائنی۔ رب العالمین فرمائیں، وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ اللہ ذات کرا ترسگ، وتی نفسانی خواہشاتاں یلہ کنگ، تو منی عزیزاں آئی ٹکانہ گڑا اللہ پاک فرمائنی جنت بی۔ دنیا ءِ چی حیثیت؟ من تو دنیا ءِ خاطرہ اللہ را ناراض کنگا ہاں، دنیا ءِ خاطرہ سجیں بدیں کاراں کنگا ہاں، مردمانی خاطرہ سجیں کاراں غلطیں کنگا ہاں۔ قیامت ءِ روچا یکی بھی یکی را نیکی نہ داں، تو قوم و راجے پشتا کپتگے۔ تو برات و ماتانی اگر جو ہستیں، آ چے گوشنتے نافرمانی ءَ کنے جو ہستیں، آئی را نافرمانی سمجھے، لیکن اللہ و اللہ رسول نافرمانی را نافرمانی نہ سمجھے۔ اے مات و پت بھی قیامت ءِ روچا تئی کارا بھی نہ آہاں۔ یک نیکی ءَ بھی دیگا کسی مات تیار نہ بی، اے برات تیار نہ بی، اے گوار تیار نہ بی، تو قوم مرچی لالچ ءَ کپتگے کہ منی قوم من جنت ءَ با۔ اے کفر و اسلام ءِ جنگیں۔ قومیت وتی جاگہ ءَ، کفر و اسلام ءَ را یک جاگہ مکنے۔ مرچی فیس بک و یوٹیوب و واٹس اپانی توکا کہ جو ہستیں تعصبیت ختم، برات ما یک قوم و یک جانے آں۔ غلطیں نعرہ۔ اللہ فرمائنی، اللہ رسول گوشتا، ہندو اور مسلم، کافر اور مسلم، یہودی اور مسلم، غیر مسلم اور جو سے مسلمان برات بوت نہ کنا۔ غیر مسلم اور مسلمان برات بوت نہ کنا، کافر و مسلمان برات بوت نہ کنا۔ من نہ گوشتا، اللہ رسول گوشتا، اللہ پاک فرمائتا۔ تو کئے تو آنا وتی برات بنائینے؟ چند جو ہستیں غلطیں مردمانی نعرہ ہرا وتی زبان سرا نعرہ جتگ گوں جاری کتا کہ ما جو ہستیں براتا، مے برات نہیں، مے برات مسلمان ہیں۔ المسلم اخو المسلم، ہر کس مسلمان ہے، چاہے کجام بھی قومی تعلق داری، آ منی برات ہے۔ اگر غیر مسلم ہے، آ منی برات نہیں۔ گڑا جو ہستے ہما وتی برات کن، گڑا محمد رسول اللہ نافرمان ہے، اللہ نافرمان ہے۔ تو منی برات و مات و گواراں، اللہ تبارک و تعالی مارا شمارا دین فہم نصیب بفرمائنی اور جو ہستیں آخرت استحضار نصیب بفرمائنی۔ ٹیم کم ہے، اللہ تبارک و تعالی ہرچی گوشتا مارا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ مولا دعا کرنے۔ اللهم صل على محمد كما صليت وبارك وسلم. يا أول الأولين، يا آخر الآخرين، يا راحم المساكين، يا أرحم الراحمين. یا اللہ، یا رحمان، یا کریم، یا اللہ، مئے صغیرہ کبیرہ گناہ معاف بفرمائے۔ یا اللہ، مئے ظاہر باطن پاک صاف بفرمائے۔ یا اللہ، وتی احکاماتانی مطابقہ زندگی گوازینگ ءِ توفیق عطا بفرمائیں۔ یا اللہ، وتی منشا ءِ مطابقہ زندگی گوازینگ ءِ توفیق عطا بفرمائیں۔ یا اللہ، مئے کمی کوتاہی معاف بفرمائیں۔ یا اللہ، مئے کمی کوتاہی نا معاف بفرمائیں۔ یا اللہ، مسلمان مرچی نادان بنتا۔ یا اللہ، اگر جان بوجھ کے یا اللہ، آئی گناہ نہ کتا، آنی کمی کوتاہی نا معاف بکن۔ یا اللہ، آنا وتی دین سرا پکا بفرمائیں۔ یا اللہ، اسلام بولارا بالا بکن۔ یا اللہ، ظالم ظلمارا ختم بکن۔ یا اللہ، ما بھی ہم ظالم سرا مارا بھی ہم یا اللہ ضد کہتے ہیں۔ ظالمانا تو وت بگر یا اللہ ختم بفرمائیں، انچو کہ تو ظالمانا ختم کتا، لیکن یا اللہ مارا وتی دینا چی دور مفرمائیں یا اللہ۔ یا اللہ، یہ عصبیت و نصبیت چی مارا دینا چی دور مفرمائیں یا اللہ، مارا دین فہم نصیب بفرمائیں یا اللہ۔ یا اللہ، محمد رسول اللہ غلامی استحضار نصیب بفرمائیں یا اللہ، کلمہ مطابق زندگی گوازنے کے توفیق عطا بفرمائیں یا اللہ۔ ہر مسلمانی کہ دنیا چی شتا، درستانی قبراں جنت باغاں چے باغ جوڑ بہ فرمائیں۔ کسے گما ظلم بوتا، اگرچہ آ مسلمانے نہیں، یا اللہ آئی را انصاف عطا بہ فرمائیں۔ آخرت مسئلہ یا اللہ تئی گما ایں، تو آئی را جہنم توکا دور دیے، جنت توکا برے یا اللہ تئی دستا ایں، لیکن یا اللہ دنیا توکا مارا یا اللہ، مارا یا اللہ، مارا وتی نافرمانی چی بہ بچاریں۔ یا اللہ وتی فضل و کرما مقروض وامانا ادا بفرمائیں۔ یا اللہ بے اولادانا نیک و صالح اولاد عطا بفرمائیں۔ یا اللہ بے جوڑانا نیک و صالح جوڑ عطا بفرمائیں۔ یا اللہ وامدارانی وامانا ادا بفرمائیں۔ مرکز و مسجد و علماء کرامانی یا اللہ حفاظتا بفرمائیں۔ یا اللہ وتی فضل و کرما فلسطین مسلمانانی حفاظتا بفرمائیں۔ آئینی وقت مال جان صحت عمر زندگی توکا برکت عطا بفرمائیں۔ اور یا اللہ مئے بلوچ ہما کہ ناحق اگر گار و گور بوگا ہاں، قید و بندانی توکا ہاں، یا اللہ، یا اللہ آنی سرے ظلم را ختم بفرمائیں اور یا اللہ آناں جلدی رہائی نصیب بفرمائیں۔ یا اللہ وتی فضل و کرما دنیا اور آخرت کامیابیاں نصیب بفرمائیں۔ مئے مدرسہ ہارا دن دگنی رات چگنی ترقی نصیب بفرمائیں۔ آئی توکا خدمت گزارانی خدمتانا قبول بفرمائیں اور یا اللہ دارائیں یا اللہ نجات ذریعہ جوڑ بفرمائیں اور یا اللہ دنیا توکا حلالیں روزی نصیب بفرمائیں۔ ہر قسم حرامی و بدفعلیاں چے، ہر قسم صغیرہ و کبیرہ گناہاں چے یا اللہ مئے حفاظت بفرمائیں۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ حلال روزی نصیب بفرمائیں۔ یا اللہ وتی فضل و کرما ناگہانی موت اور یا اللہ بلا و مصیبت و بیماری و آفاتاں چے، یا اللہ لا علاجی بیماریاں چے وتی فضل و کرما مئے حفاظت بفرمائیں۔ ہر مسلمان مات و گوارے بیماریں، درسن شفاء کاملہ عاجلہ مستمرہ دائمہ نصیب بفرمائیں۔ اور یا اللہ وتی فضل و کرما حاجی صاحب اور یہ لوگ والیانا درسنی خدمتا قبول بفرمائیں۔ اور یا اللہ یہ مدرسہ خدمتا یا اللہ مئے درسنی آخرت نجات ذریعہ جوڑ بفرمائیں۔ یا اللہ وتی فضل و کرما آ کہ کاہاں یا اللہ ہفتہ وار بیان گوشدارگا، یا اللہ نی وقت مال جان صحت عمر زندگی توکا برکت بدے، پریشانیانی درسنی دور بفرمائیں۔ یا اللہ وتی فضل و کرما زندگی ہر پڑ و میدان مئے اللہ مدد و نصرتا بفرمائیں۔ یا اللہ مئے مدد و نصرتا بفرمائیں۔ یا اللہ امتحان قریباں، طالباتانی امتحانان توکا آسانی بفرمائیں، وفاق امتحان آسان بفرمائیں۔ ہر جاگہ، ہر دمگ و ہر جاگہ یا اللہ مارا عزت عطا بفرمائیں۔ زندگی یا اللہ ہر میدان مارا ناکام و رسوائی چے حفاظت بفرمائیں۔ یا اللہ کامیاب بفرمائیں۔ یا اللہ کامیاب بفرمائیں۔ وصلی اللہ تعالی علی نبی الکریم وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى